ڌوڌا تون نه ڌئين، آڳ اوڏو نه وڃين، الاء جي عشق جا سيتان تون نه سهين، اڀو ائين چوئين ته آئون آڳڙيو آهيان. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ٻاويهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. ڌوڌا معنيٰ باهه دڳائيندڙ، ڌوڻي هلائيندڙ، اي طالب، اي سيکڙاٽ، ڌئين معنيٰ جلائين، ٻارين، دکائين، ڌڳائين، تون ڌمڻ هلائين، آگ معنيٰ باهه جي، آگ جي، اوڏو معنيٰ ويجهو، نزديڪ، الاهه معنيٰ باهه جون چڻنگون، شعلا، تاء، ڄڀيون، لاٽون، اڀو معنيٰ بيٺو، اڃا، اٽلو، آڳڙيو معنيٰ آگ يا باهه وارو، لوهار. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. ڌوڌا تون نه ڌئين، آڳ اوڏو نه وڃين. اي سيکڙاٽ، اي طالب، تون نڪي ڦوڪڻيء سان باهه جو مچ مچائين، نه آڳ کي اوڏو يعني ويجهو ٿو وڃين. الاء جي عشق جا سيتان تون نه سهين. تون عشق جا الاء ۽ تئو سهڻ کان سهڻ لاء تيار نه آهين. اڀو ائين چوئين ته آئون آڳڙيو آهيان، اٽلو ويٺو هام هڻي ته آئون اڪابر يعني ڄاڻو لوهار آهيان. حاصل مقصد بيت جو ته ڪو اعليٰ مقصد ماڻڻ لاء شروعاتي مرحلي ۾ ڪافي مشڪلاتن کي منهن ڏيڻو پوي ٿو يعني ڏکن پٺيان سک جي لطيف سائين فرمائي ٿو ته ڏک سکن جي سونهن، گهوريا سک ڏکن ري، حق لطيف، سچ لطيف.